السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ دا ہک سانحہ ہے، میں دوستاں دے نال اس سانحے کوں شیئر کریندا پیاں اور نہایت ہی افسوسناک واقعہ پیش ہے تھاݨہ جھوک اترا دے حدود دے وچ۔ یقین کرو بھئی، دل کمب ڳئے اس واقعے دے اتے، دل کمب ڳئے۔ ہک 11 سال دی معصوم ٻچی، جیڑھی گناہواں توں پاک، قرآن مجید دی تعلیم حاصل کریندی پئی ہے، اس کوں ہک درندے نے اس دے نال درندگی کیتی ہے تے وت اس کوں پھاسی ݙے ݙتی سی، سزائے موت ݙے ݙتی سی معصوم ٻچی کوں، جیڑھی فرشتاں دی مانند ہئی۔ اتنا وݙا ظلم تھئے یار۔ بھٹی فیملی دی ٻچی ہئی، علیزہ ناں ہے، 10 توں 11 سال اس دی عمر ہے۔ غوث آباد دی ہک وستی ہے کنڈے آلی، اتھوں دے رہوݨ آلے ہن۔ محمد اقبال بھٹی دی بیٹی ہئی ہے علیزہ۔ اے نال دے ہک قصبہ ہے حیدرواں، اتھاں اے ٻچی قرآن مجید دی تعلیم حاصل کرݨ ویندی۔ او ٻچی واپس نہیں ولی۔ شام تھی ڳئی ہے، والدین پریشان تھی ڳئن، رشتہ دار پریشان تھی ڳئن۔ ہر جھا توں پچھݨا کیتا نے، کتھوں پتہ نہیں لڳا۔ اس توں بعد انہاں تھاݨے دے اتے اطلاع کیتی ہے کہ ساݙی ٻچی گم تھی ڳئی۔ تھاݨے آلاں مقدمہ درج کیتا ہے۔ اس توں بعد اس دی زور و شور نال تلاش شروع کر ݙتی نے۔ ہک مشکوک افراد the list we بݨائی نے۔ اتھاں ہک اسے لڑکی دا ہک کزن ہئی، توفیق ناں ہے، ولد منیر، قوم بھٹی۔ اس دی حرکات و سکنات مشکوک ہے۔ پولیس آلاں اس کوں اپݨی کسٹڈی دے وچ گھدا ہے۔ اس کوں آکھنے، ہاں بھائی، ݙس۔ جیڑھلے اس دے اتے تفتیش کیتی نے، تاں اس اقرار جرم کیتا ہے کہ واقعی بھئی میݙے دل دے وچ شیطان ہئی، میݙے تے شیطان غلبہ پاتا ہے، میں رستے دے اتے اوندی انتظار وچ ہامی۔ جس ٹائم او آئیے، کیونکہ بھئی میں اس دا رشتہ دار ہامی، او میݙے تے اعتماد کیتا، میں اوکوں قریبی کھیتاں دے وچ گھن ڳیاں، اوندے نال میں زیادتی کیتی ہے۔ ٻچی روندی رہی ہے، پٹیندی رہی ہے۔ میں ݙر ڳیاں بھئی گھر ونڄ کے اے ݙس ݙیسی، تے میں اس کوں اتھائیں اس دا گلا دبا کے مار چھوڑا۔ پولیس آلاں آکھیا، جل بھئی ساکوں ڈیڈ باڈی برآمد کروا۔ او اتھاں کھیتاں دے وچ گھن ڳئے، اتھاں اس ڈیڈ باڈی برآمد کروائی ہے۔ ہݨ پوسٹ مارٹم رپورٹ آوݨی ہے، ݙیکھݨ اس دے وچ کہ کیڑھی چیز آندی ہے، کیڑھی چیز نہیں آندی۔ تے اللہ پاک بہتر کرے، اللہ پاک انہاں کوں یار انصاف ݙیوے۔ اللہ پاک اس معصوم ٻچی جیڑھی فرشتہ ہووݨ ہئی، اللہ پاک اس دے درجات بلند کرے۔ اللہ پاک کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ تے اللہ پاک ایجھیں درنداں کوں قرار واقعی سزا ݙیوے، قرار واقعی سزا ملݨی چاہیدی۔ اے رعایت دے مستحق نہیں اے درندے۔ انہاں والدین تے کی گزردی پئی ہوسی؟ جیڑھے والدین سوچیندے ہوسن اے ساری ٻچی نال اے کم تھئے۔ بھائی جان، میں تہاکوں اکثر آہدا رہنداں، ݙو نقصان پورے نہیں تھیندے۔ ہک جیکوں قتل کر رہے، او نقصان پورا نہیں تھیندا، ہک عزت دا نقصان پورا نہیں تھیندا۔ تے اس فیملی they تاں ݙوہیں نقصان تھئے۔ عزت دا نقصان وی اس فیملی the تھئے، نال ہک معصوم جان وی اس دنیا توں لڳ ڳئی۔ ہݨ جیڑھے ساݙے دیہاتی علاقے ہن دوستو، تہاکوں پتہ ہے، اے ہݨ آپس دے وچ کزن ہی ہن۔ ہݨ جیڑھے خاندان والے وچ ٻہسن، راضی نامہ کروا ݙیسن۔ او درندہ وت وی ٻاہر آ ویسی۔ حالانکہ ریاست کݙاں وی ایجھے درندے کوں ٻاہر نہ آوݨ ݙیوے۔ بھلے راضی نامہ کر چھوڑن، لیکن ایجھے درندے کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ ایجھے درندے رعایت دے مستحق ہی نہیں کوئی۔ اگر اڄ اس کوں اے معاف کر ݙیندن تاں کل اے او ٻئی واردات کریسی، کہیں ٻئی ٻچی کوں نشانہ بݨیسی، اس دا حوصلہ ودھ ویسی۔ اوکوں پتہ ہوسی کہ کجھ نہیں تھیندا، اڳے کے تھئے جو ہݨ کجھ تھیسی۔ ایجھے درندے کوں قرار واقعی سزا ݙتی ونڄے جو ارد گرد نال والے ٻئے ایجھے درندے خبردار تھی ونڄن، انہاں کوں عبرت مل ونڄے کہ ایجھیاں کم وی تھیندا رہندا ہے۔ یقین کرو بھئی، انتہائی افسوس لڳا، اساں آپ ٻچیاں والے ہیں یار۔ ذرا تصور کرو بھئی، اگر اے ساݙی خدا نہ خواستہ ٻچی ہووے تاں کتھے ویا؟ ہݨ وی ٻچی ساݙی ہے، پرائی نہیں۔ ٻچیاں ہر کہیں دیاں سانجھیاں ہن۔ اے انہاں دی ٻچی نہیں، اے ساݙی ٻچی، پورے معاشرے دی ٻچی ہے، اے پاکستان دی ٻچی ہے۔ بڑا افسوس لڳا یار اس ٻچی دا، یقین کرو، معصوم ٻچی۔ اللہ پاک غرق کرے ایسے درنداں کوں، اللہ پاک غرق کرے ایسے درنداں کوں، اللہ پاک غرق کرے ایسے درنداں کوں۔ اساں تاں دعا کر سڳدے ہیں دوستو، اللہ پاک اس معصومہ شہیدہ دے درجات بلند فرماوے۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ میݙے کول مزید الفاظ کونی کہ میں اس مزید بیان کر سڳاں۔ کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔